السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ سفر کروں واپسی دا، نال نال تہاکوں ݙسوں سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے۔ سفر وی کروں، ݙسوں سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے۔ اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ خاص طور تے جیڑھی وݙی خبر ہے اڄ دی، او ہے صحافیاں دے حوالے نال۔ اڄ جڳ جہان کوں خبراں ݙیوݨ والے خود خبر بݨ ڳئے۔ اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ، وفاقی دارالحکومت اسلام آباد دی پولیس نے نیشنل پریس کلب اسلام آباد دے اتے ہلا ٻول ݙتے، دھاوا ٻول ݙتے، صحافیاں کوں تشدد دا نشانہ بݨائے، کیمرہ میناں کوں تشدد دا نشانہ بݨائے، توڑ پھوڑ کیتی ہے۔ واقعہ اے ہا کہ اڄ شام کوں نیشنل پریس کلب اسلام آباد دے ٻاہر احتجاج تھیندا پیا۔ ظاہر ہے پریس کلب دے ٻاہر دنیا جہان دے وچ، پاکستان دے وچ وی احتجاج ہوندن۔ جیویں تک میں سویرے ݙسیا کہ آزاد کشمیر دے وچ جوائنٹ ایکشن کمیٹی ہک احتجاج کریندی پئی ہے اپݨے مطالبات دے منظوری دے حق دے وچ آزاد کشمیر حکومت دے خلاف۔ تے اوں احتجاج دے حوالے نال اتھاں وی ہک احتجاج ہا۔ احتجاج ایں ڳالھوں ہا کہ رستے بند ہن، موبائل فون سروس معطل ہئی، تے آزاد کشمیر دی جیڑھی سول سوسائٹی ہے، لوگ ہن، اڄ او نیشنل پریس کلب اسلام آباد دے ٻاہر احتجاج کرݨ آئے ہن۔ اوں ٹائم they اتے ݙو مختلف احتجاج جاری ہن۔ ہک تاں تہاکوں پتہ ہے فلسطین دے وچ ہک صمود فلوٹیلا نامی ہک قافلہ ہے جیڑھا ویندا پئے غزہ دے وچ، جیڑھا محاصرہ ہے یا اتھاں صورتحال ہے، انسانی حقوق دے کارکن جڳ جہان دے وچوں، اوندے وچ پاکستان دے لوگ وی شامل ہن، انہاں دے نال اظہار یکجہتی کیتے وی ہک احتجاج ہا۔ ٻیا احتجاج کشمیریاں دا ہا۔ وکیل وی، جیڑھے کشمیری وکیل ہن، او وی ایں احتجاج دے وچ اتھاں موجود ہن۔ احتجاج تھئے ٻاہر۔ ایں دوران طلبہ ہن کشمیر دے، استاد ہن کشمیر دے، وکیل ہن کشمیر دے، صحافی ہن کشمیر دے، انہاں نے احتجاج کیتے۔ ظاہر ہے اتھاں ہک معاملہ چلدا پئے۔ ایں احتجاج دے دوران لاٹھی چارج تھئے، گرفتاریاں تھئن، تے انہاں گرفتاریاں تے لاٹھی چارج دی آڑ وچ ہک لوگ شاید پریس کلب وچ آ ڳئے ہوسن یا واقعی آئے ہوسن۔ پولیس نے انہاں کوں گرفتار کرݨ واسطے پریس کلب تے دھاوا ٻولے، کیفیٹیریا دے وچ داخل تھئن، اتھاں بھن تروڑ کیتی نے۔ صحافی جیڑھے اڳوں آئن، انہاں کوں مار کٹ کیتے نے۔ ایں حوالے نال ول صورتحال اے بݨی، نیشنل پریس کلب دے جو ہک ݙو ملازمین ہن، انہاں کوں وی پولیس نے گرفتار کر گھدے۔ ایں دوران صحافی جیڑھے موجود ہن، اڄ پارلیمنٹ دے وچ وی پی آر اے، پارلیمانی رپورٹر ایسوسی ایشن دا سالانہ انتخاب ہا۔ ٻہوں سارے صحافی جیڑھے ہن، او انتخابات دے وچ، پارلیمنٹ دے وچ مصروف ہن۔ باقی کجھ صحافی جیڑھے ہن، ظاہر ہے اپݨی پیشہ ورانہ ڈیوٹیاں انجام ݙیوݨ واسطے اڈیالہ جیل راولپنڈی دے وچ جیڑھی سماعت ہوندی ہے، میل ملاقاتیں دا ݙیہاڑ وی ہا اڄ۔ جمعرات تے منگل جیڑھا ہے، میل ملاقاتیں دا ݙینہہ ہوندے تے صحافی کجھ اڈیالہ جیل وچ ہن، کجھ پارلیمان دے وچ ہن تے کجھ اتھاں ٻاہر احتجاج دے وچ اپݨی رپورٹنگ کریندے پئے ہن۔ ایں دوران اے واقعہ پیش آ ڳئے۔ ول صحافی وی پہنچن۔ ایں دوران خبراں چل ڳئن ٹی وی دے اتے۔ نیشنل پریس کلب دے لوگ جیڑھے ہن، انہاں نے کال ݙے ݙتی اپݨے واٹس ایپ گروپاں دے وچ۔ صحافی جتھاں ہن، اپݨے ذمہ داریاں چھڑیندے پریس کلب دا رخ کیتے صحافیاں نے۔ تے وفاقی دارالحکومت اسلام آباد دی انتظامیہ دے وی ہتھ پیر پھل ڳئن۔ فوری طور دے اتے وزیر مملکت داخلہ طلال چوہدری پہنچن پریس کلب دے وچ۔ انہاں نے آ کے غیر مشروط معافی منگی ہے۔ صحافیاں نے